تزوجينه؟ اي. تعقبين. والله لا أتمتو. من تزوجين؟ زوجت فيصل. تعقبين انت والله وفيصل. لا أتزوج. والله راسي يشم الهواء. والله. يا امل انك ما تزوجينه وانا حي. والله لا أتمتو. والله تعقبين. لو أنا ميتة والله. له الجوري، تزوجوا الجوري. والله لو أموت، لو الساعة 4، لو الساعة 5، لو الساعة 9. ايه؟ لو أموت. ايوه. لين اليوم والله لا أتزوجه. والله ما تزوجينه، تزوجوا والله الجوري. لا أتزوجه. الجوري تاخذه. والله لا أتزوجه. الجوري اصلا تبيه. والله لا أتزوجه. اي بس الجوري تبيه هو. والله لا أتزوجه. مالي منه. تبي تزوجوا الجوري هي تقول. ما علي منه. والله ما انت تعقبين وتخسين اما هي. والله لا أتزوجه. والله أتزوجه. لو أموت الساعة 4. الساعة 4 ولا الساعة 5؟ أنا راسي حي ما تزوجينه قول لك. لو راسي كله انفجار. والله لا أتزوجه. تزوجوا. لو أموت. لو الساعة 4، لو الساعة 5. 4 ولا 5 أنا أقول لك علمت يا أمل راسي حي ما تشوفينه. بعدين تأخذوا الجوري. والله لا أتزوج. تزوجينه. إيه. غصب هي. والله لا أتزوجه. وأنا؟ والله لا أتزوجه. تعقبين. والله لا أتزوجه. انقلعي بس انقلعي وأنا حي. والله لا أتزوجه. خلاص نزوجه الجوري. والله لا أتزوجه. الجوري نزوجه. والله لا أتزوجه. تعقبين. والله.